ਅਦਾ ਵੀ ਮਹਿਫਲ ਇਹ ਮਹਿਫਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਅਦਬ ਨੇ ਹੋਣੀਆਂ ਇਸ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਆ ਕਿ ਗਾਣੇ ਵਾਲੇ ਜਾਂ ਸੁਣਨੇ ਵਾਲੇ ਸਾਰਿਆਂ ਕੀ ਅਦਬ ਕੀ ਅਵਲ ਨੁਕਤਾ ਸਮਝਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿਉਂਕਿ ਇਸ ਦੇ ਵਿੱਚ ਅਗਰ ਤੁਸੀਂ ਬਦ ਨਜ਼ਮੀ ਕਰ ਸੋ ਤਾਂ ਫਿਰ ਇਹ ਅੱਲਾਹ ਔਰ ਅੱਲਾਹ ਨੇ ਰਸੂਲ ਦੀ ਜਿਹੜੀ ਹਮਦ ਉਸ ਨਾਸ ਨੂੰ ਪੜ੍ਹਨੇ ਆ ਬੇਕਾਰ ਜੀ Oh,
دا فرمان يا و بسم الله آج اللہ تعالیٰ مہربانی کرے گا کہ ویسے پیدا سوز ہے ضربے بھی جناب کر دی انشاءاللہ تعالیٰ پیدا سوز ہے ضربے بھی جناب کر دی او تو بھی آگے کوئی نہ بسم الله
کہ بسم اللہ اے بھی حمد اللہ اللہ کے نام سے شروع ہوتا ہے ساری رات میں اس کی رکھا لائی رکھا دیا رکھا دیا کچھ میں اپنے سیر کی ذہنی میں اندر رکھتی کر مارا دیلا ہے کوئی دو چار گرمت سن اس کی مزید سنائی اپنے بات کی میرے کوئی دو چارے وہاں کے پھر تھوڑا ہے ہم دے باری جی آتیا اللہ اللہ اول آخر اللہ ظاہر باطن اللہ اول آخر اللہ ظاہر باطن وہ آرر چیز Thank you.
قابل يا وقرون يلخم قرنو نال نعمتان کر ملا مال ريا اندر پتھرائے اندر موکیڑیاں دے آئے پتے کی مقدار یہ